105 नंबर 105 नंबर के मसाहिम तशरीफ ले आए। माशाअल्लाह। जी जी जी। दुनियावी बसारत से अल्लाह ने महरूम रखा, मगर दीनी बसारत मुकम्मल अता फरमाई है। अपने मुक़द्दस कुरान को सीने में उतार दिया है। माशाअल्लाह। लेके आओ बाबू। बेटा रुको रुको एक मिनट। ये उठा देंगे, इनके साथ ही उठा दें। लो इसमें से एक पट्टी उठाओ। भाई आप हजरात को अगर बैठने की जगह न मिल रही हो तो बहरहाल मैं मुंतजमीन से गुजारिश करूंगा कि उनके लिए इंतज़ाम करें भाई, कुर्सी के लिए। अच्छा भाई, काफ़ी जगह है, मुफ्ती साहब बता रहे हैं, आप लोग अंदर आके तशरीफ रखें। इधर काफ़ी जगह है, उन जगहों को महरूम ना करें, तशरीफ रखें। बच्चों ज़रा सा तुम लोग भी खामोशी बनाओ। माशाअल्लाह बहुत अच्छे जा रहे हो, मगर थोड़ी सी खामोशी और। तैयार हो गए हो? हाँ, मैच चल रहा है। सवाल नंबर 1। الشهر الحرام بالشهر الحرام والحرمات قصاص. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الشهر الحرام بالشهر الحرام والحرمات قصاص، فمن اعتدى عليكم فاعتدوا عليه بمثل ما اعتدى عليكم واتقوا الله واعلموا أن الله مع المتقين. وأنفقوا في سبيل الله ولا تلقوا بأيديكم إلى التهلكة وأحسنوا إن الله يحب المحسنين. وأتموا الحج والعمرة لله، فإن أحسرتم فما استيسر من الهدي، ولا تحلقوا رؤوسكم حتى يبلغ الهدي محله. فمن كان منكم مريضا أو به أذى من رأسه ففدية من صيام أو صدقة أو نسك، فإذا أمنتم فمن تمتع بالعمرة إلى الحج فما استيسر من الهدي، فمن لم يجد فصيام 3 أيام في الحج و7 إذا رجعتم، تلك 10 كاملة، ذلك لمن لم يكن أهله حاضر المسجد الحرام. واتقوا الله واعلموا أن الله شديد العقاب. बस करें। सवाल नंबर 2। إن الذين جاءوا بالإفك عصبة منكم لا تحسبوه شرا لكم، إن
الذين جاءوا بالإفك عصبة منكم لا تحسبوه شرا لكم بل هو خير لكم لكل امرئ منهم ما اكتسب من الإثم والذي تولى كبره منهم له عذاب عظيم لولا إذ سمعتموه ظن المؤمنون والمؤمنات بأنفسهم خيرا وقالوا هذا إفك مبين لولا جاءوا عليه بأربعة شهداء فإذ لم يأتوا بالشهداء فأولئك عند الله هم الكاذبون ولولا فضل الله عليكم ورحمته في الدنيا والآخرة لمسكم فيما أخذتم فيه عذاب عظيم إذ تلقونه بألسنتكم وتقولون بأفواهكم ما ليس لكم به علم وتحسبونه هينا وهو عند الله عظيم ولولا إذ سمعتموه قلتم ما يكون لنا أن نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم يعظكم الله أن تعودوا لمثله أبدا إن كنتم مؤمنين ويبين الله لكم الآيات والله عليم حكيم. سوال نمبر 3. يا عباد لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون. يا عباد لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون الذين آمنوا بآياتنا وكانوا مسلمين ادخلوا الجنة أنتم وأزواجكم تحبرون يطاف عليهم بصحاف من ذهب وأكواب وفيها ما تشتهيه الأنفس وتلذ الأعين وأنتم فيها خالدون وتلك الجنة التي أورثتموها بما كنتم تعملون لهم فيها فاكهة كثيرة منها تأكلون إن المجرمين في عذاب جهنم خالدون لا يفتر عنهم فيه مبلسون وما ظلمنا المجرمين في عذاب جهنم خالدون إن المجرمين في عذاب جهنم خالدون لا يفتر عنه فيه إن المجرمين في عذاب جهنم خالدون لا يفتر فيه وهم عنه مبلسون وما لا يفتر عنه وهم فيه مبلسون وما ظلمنا إن المجرمين في عذاب جهنم خالدون إن المجرمين في عذاب جهنم خالدون لا يفتر عنهم وهم فيه مبلسون وما ظلمناهم ولكن كانوا هم الظالمين ونادوا يا مالك ليقض علينا ربك قال إنكم ماكثون
لقد جئناكم بالحق ولكن أكثركم للحق كارهون أم أبرموا أمرا فإنا مبرمون बस कीजिए माशाअल्लाह। السلام عليكم ورحمة الله وبركاته। वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातुहू। माशाअल्लाह भाई 105 नंबर के मसाहिम तशरीफ ले आए। 105। अच्छा हाँ 105 हो गई जी वो